جو ہکے سروں جو شروع تھئے، بریک ہوندی نہیں لڳی۔ مندے شروع کرو۔ قاری صاحب چپ کیتے کھڑا رہ ڳیا۔ اوں آکھیا، یار بندہ توں ڈھیٹھ ہیں، اساں ویندوں ہݨ ٹبر سمیت۔ ڳئے جو ہن ملیر، مسات، سوتر، بھرا سارے کوں سݙین۔ آوݨ سیتی سارے مندے شروع کر ݙتے۔ قاری صاحب چپ کیتے کھڑے۔ اللہ اکبر۔ او کیا مندا کڈھے، جیندی زبان تے ہر ویلے قرآن ہووے، او مندا کیویں کڈھے؟ بے شک۔ جیندی زبان تے ہر ویلے رب دا کلام ہووے، اساں حکم مندے کڈھیندے شرم نہ ہوسی؟ بے شک۔ اے تاں توں ہی جیڑھا مندے کڈھیندیں نا۔ اے تاں تیرا ضمیر مر چکے نا۔ دھیریں کوں مندے، نوہریں کوں مندے، پتریں کوں مندے۔ ڳالھ ڳالھ تے جھیڑے، سݨدن ویڑھے، جݙاں تھیندن نکھیڑے، وݙے بھلدن، چھوٹے رلدن، نکلدن ہوں ویلے دھاڑاں، جیڑھے پٹیج پوندن پاڑاں، ونڄا تے سکھو تاں کیا سکھو۔ اللہ اکبر، اللہ۔ زندگی سوہݨی گزار، وقت مختصر ہے۔ ٹائم تھوڑا زندگی دا، عصر تھی چکی ہے، مغرب تھیوݨ اچ چوکھی دیر لڳدی ہے۔ اپݨے آپ کوں سنبھال۔ توں عام نوی، توں ہک گھر دا وݙا ہیں، توں گھر والا ہیں، توں ابا ہیں، توں ݙاݙا ہیں، توں نانا ہیں، توں ماما ہیں، توں چاچا ہیں، توں بھرا ہیں، توں پتر ہیں، کئی رشتے تیرے نال وابستہ ہیں۔ کیوں اپݨی زندگی برباد کریندیں؟ میرے ڳالھیں کھوریاں لڳن تاں میں ہتھ پہلے ٻدھی۔ اللہ اکبر، سبحان اللہ، سبحان اللہ۔ زیادہ مٹھا کھاؤ تاں شوگر تھی مر ویندی ہے، کݙی کڑوی دوائی یوز کر کے دا خون صاف تھی پوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ولا جو ڳن نا ملیر، مسات، سوتر، بھرا سارے کٹھے تھئے تے ہکے قاری صاحب کوں مندے کھڑے کڈھیندے، چپ کیتے کھڑے۔ بزرگ ٻیٹھا، اوں آکھے، مولوی صاحبا، مہربانی فرما، ہک ڳالھ تاں ݙسا، اساں تیکوں مندے کڈھیندوں تے توں جواب نہیں ݙیندا، وجہ کیا ہے؟ اوں قاری صاحب نے بڑا سوہݨا جواب ݙتے، فرمائے، جیڑھا کم تہاکوں تہاݙے وݙیں سکھائے، تساں ہی کر تے ݙکھائے، جیڑھا ساکوں ساݙے وݙیں سکھائے، اساں ہی کر تے ݙکھائے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ اساں تاں مندے کائنی کڈھیندے نا صاحب۔ اچھا، مندے کڈھݨ نال تھیندا کیا ہے؟ گناہ تاں ہے، بندے دی اپݨی عزت ٻئے دی نظر اچ ڈھہہ ویندی ہے۔ گھر والی کوں مندے، زندگی دے ساتھی کوں مندے، جیڑھا پورا ٹبر، پیو، ماء، رشتے دار، جائیداد، اولاد، سارا کجھ چھوڑ تے تیݙی خاطر آئی ہے، اونکوں مندے۔ بھرا کوں مندے زمین دی خاطر، بھیݨ زمین دا حق منگے اونکوں مندے۔ ہیں؟ ابا، ابے کوں تسی ول ڈپلومہ کیتی ودے مندے کڈھݨ دا۔ ہیں؟ ڳالھ ڳالھ تے ایسے غلیظ الفاظ الیسی جو الامان ول حفیظ یار۔ عجیب و غریب معاملات۔ اللہ کرے، اللہ زبان ݙتی ہے، ہیں زبان دا استعمال ہی اللہ صحیح عطا فرماوے۔ آمین، آمین۔ میرے آقا دی بارگاہ غلام عرض کیتی، سوہݨا، کامل مومن کون ہے؟ کامل مومن کون ہے؟ کامل مسلمان کون ہے؟ میرے آقا فرمائے، المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ سبحان اللہ۔ کامل مسلمان ہے اوہو جیندی زبان اور جیندے ہتھ کنے نال والا مسلمان محفوظ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ ساݙے ہتھ کول کوئی محفوظ، نہ ساݙی زبان کول محفوظ۔ اللہ اکبر۔ ٻنے کپݨ ساݙا کم، ٻنے دے اواندے بند کرݨ ساݙا کم۔ اللہ اکبر۔ ہیں؟ دڑکے ݙیوݨ ساݙا کم۔ ہاتھا پائی دی نوبت آ ڳئی ہے۔ اے وی بعض اوقات نوبتاں اندین، مگر اندیاں ہنائیں وچ ہن جنہاں دا ضمیر مر چکا ہوندے۔ اللہ اکبر، بے شک۔ اللہ اکبر۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم، آپ دی سیرت توں صدقے، آپ دی صورت توں صدقے، سبحان اللہ۔ آپ دی طبیعت توں صدقے، آپ دی تربیت توں صدقے۔ سبحان اللہ۔ میرے آقا فرمائے، جیرھا میرا غلام ݙینہہ اچ میں مصطفیٰ تے 50 دفعہ درود پڑھسی، کل بروز قیامت ایسے ٹھرݨ آلے غلام نال ہتھ نال ہتھ ہی آن ملیساں، ݙکھ سکھ ہی آن ونڈیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، سبحان اللہ او آکھے جیکوں اندے۔ سبحان اللہ۔ جیکوں نہیں اندا، اوندی مجبوری ہے۔ مشکل لفظ ہن یاد کرݨ وچ تھوڑا بہت آخر ٹائم لڳ ہی ویندے۔ سبحان اللہ۔ جیڑھا اوریجنل ڄٹ ہے نا، اوریجنل ڄٹ، اینکوں کئی شے یاد نہ ہووے، اینکوں سپرے دے ناں یاد ہوندن۔ میتھامیٹوفاس، کراٹے، پولوٹرینسی، ہیں، اے یاد نہ ہوون تاں ولا رنگ یاد کیتی ودے، نیلے ڈبے آلی تے پیلے ڈبے آلی تے گلابی ڈھکݨ آلی۔ اوئے ہر شے یاد ہے، اللہ کرے اللہ دا سوہݨا ناں ہی یاد تھی پووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨی ݙتس زبان اللہ تے نال بخشس ایمان اللہ۔ نبی دا ذکر جو رڄ تے سݨدے، او گڄ تے آکھے سبحان اللہ، سبحان اللہ۔ 50 دفعہ درود۔ میرے آقا فرمائے، ہتھ نال ہتھ ہی آن ملیساں، ݙکھ سکھ ہی آن ونڈیساں۔ نبی نال ہتھ ملا ٻیٹھوسے، فائدہ چوکھا ہے، رزلٹ چوکھا ہے، اضافہ چوکھا تھیسی نیکی۔ سبحان اللہ۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہن تاں گھر آلی نا۔ میرے آقا فرمیندے ہن، میری حمیرا۔ ہیں، معلوم تھیا گھر آلی کوں محبت نال سݙݨ میرے نبی دی سنت۔ سنت، سبحان اللہ۔ اساں سݙیندوں گھر آلی کوں۔ بیٹ میر ہزار دا بندہ جو ہے نا، رات کوں 11 وڄے آکھے لو، اللہ، اللہ اکبر، پہلے لفظ ٻیا آلے۔ اٹھی میں دیکھ دے کھیر گرم کر۔ اوں آکھے میں تھکی ترٹی ساری ݙینہوار کم کاج، تیرے ٻالیں کوں سنبھالاں، تیرا گھر سنبھالاں۔ ہݨ میں تھکی پیاں، اوہی چھاݨی چا ونڄ میرا جانی، کھیر راتی گرم چا کر، اوکوں پی چا۔ اوں آکھے ہئیں منحوس۔ اوں آکھے اچھا میں منحوس ہاں، توں موتی دا داݨا ہیں۔ میرے نانا جی مثال سݨیندے ہن، بندہ ہا شودا اکھیں توں نابینا، اندھا، تے گھر آلی لحظے لحظے طعنہ مارے ہا، کاش تیریاں اکھیں ہوون ہا، توں میکوں ݙیکھیں ہا میں کتنا سوہݨی ہاں۔ اللہ اکبر۔ اللہ میکوں کتنا حسن ݙتے۔ اللہ اکبر۔ کاش تیریاں اکھیں ہوون ہا۔ جیڑھے ہوں ݙو چار دفعہ سݨے، آخر بندے دا پارہ ہائی تھیندے، بلڈ پریشر ہائی تاں تھیندے بندے دا۔ اوں آکھے، اوئے بختیں آلی، اتنا سوہݨی ہوویں ہا تاں میں اندھے کوں پرنیجیں ہا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اتنا چنڳی سوہݨی ہوویں ہا تاں میں اندھے کوں پرنیجیں ہا۔ کجھ ہوندے نہیں ہوندے ڳالھ ڳالھ تے بے عزت کرݨ والے۔ ڳالھ ڳالھ تے کیا ہے، اندرونی بغض جو ہے، اندرونی منافقت جو ہے، ہیں؟ اندرونی قداوت جو ہے، اندرونی کیفیت جو ایہو جی تھی ڳئی ہے جو دل اچ، میرے آقا فرمائے، مومن دے دل اچ کݙہیں وی، ہیں، الفت تے کینہ جمع نہیں تھی سڳدا۔ یا الفت ہوسی یا منافق بݨ ڳئے تاں کینہ پیدا کیتی ودا ہوسی۔ گرجے نہ گردوارے نہ مندر دی ڳالھ کر، کافر نہ کفر کم دے قلندر دی ڳالھ کر، پڑھ دانگ دی ݙکھالے دی تسبیح مسیت وچ، دل وچ وی ہک مسیت ہئی، اندر دی ڳالھ کر۔ پہلے اندر کوں صاف رکھ، ایں بغض کوں ختم کر۔ ولا ݙیکھاں صاحب ایمان بݨدیں یا نہیں وی بݨدا۔ سبحان اللہ۔ ہک بندے سوال کیتے، ہیں سئیں، اے جیڑھی موسیقی ہے، اے روح دی غذا نہیں؟ موسیقی سݨݨ نال روح کوں سکون ملدے۔ میں کہے ہیں جملے توں توبہ کر۔ موسیقی روح دی غذا نہیں، جیڑھی روح دی غذا موسیقی ہے، او روح انسان دی روح نہیں، شیطان دی روح ہے۔ ارے روح دی غذا ہے یا رب دا قرآن ہے یا نبی دا فرمان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیں سݨیا جو نہیں قرآن، تیں پڑھیا جو نہیں فرمان۔ جݙاں سݨ ٻہسیں، پڑھ ٻہسیں، ایمان تازہ کر ٻہسیں۔ میرے آقا اظہار محبت فرمائی۔ فرمائے، میری حمیرا، میں مصطفیٰ دا دل آہدے، میں وی تنور اچ روٹی لاواں۔ ہاں، سبحان اللہ۔ آپ تنور اچ روٹیاں لیندیاں کھڑیاں۔ سبحان اللہ۔ معلوم تھیا تنور اچ روٹی لاوݨ میرے آقا دی سنت۔ سنت۔ پر لیندا اوہو ہے جیندی گھر والی نال بݨی ہوئی ہوندی ہے۔ سبحان اللہ۔ ہیں؟ اللہ کرے بݨی ہوئی ہووے۔ آمین۔ اللہ۔ میرے آقا نے تنور اچ روٹی لا ݙتی ہے۔ تھوڑی دیر توں بعد حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ تنور دے قریب تھن، ݙیکھ تے حیران تھی ڳئن۔ جیڑھیاں روٹیاں آپ نے لائن، او تاں پک تے تیار ہن، پر جیڑھی روٹی کوں میرے آقائے نامدار، مدینے دے تاجدار، صاحب پسینۂ خوشبودار، اساں بے وفاواں دے وفادار، اللہ تے امت دے ݙاڈھے گھاٹے یار نبی صلی اللہ علیہ وسلم نے اپݨے دست مبارک نال لائے، اوں روٹی چوں پاݨی اونویں ترمدا کھڑے۔ سبحان اللہ۔ شاعر دے دل دی دھڑکن الا پئی اے۔ جݙاں بی بی پاک تنور بکھائے، بھا ٻل تے مچی رہ ڳئی ہے، ساریاں روٹیاں پک تے تیار تھی ڳن، بھا انہاں وچ رچی رہ ڳئی ہے۔ کھڑا کنس توں پاݨی ترمدا ہا، ہک روٹی کچی رہ ڳئی ہے۔ اکرام جیکوں سئیں ہتھ لاتے، اوہا بھا توں بچی رہ ڳئی ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ سݨ، جیڑھیاں روٹیاں میں لائن، پک تے تیار ہن، پر جیڑھی روٹی کوں آپ دے دست مبارک لڳن، او تاں پکݨ دا ناں ہی نہیں گھندی۔ دریائے رحمت کوں طغیانی آئی۔ میرے آقا نے جیڑھی سوہݨی گفتگو فرمائی ہے، فرمائے، میری حمیرا، تیکوں کہیں نہیں ݙسایا، جیڑھی شے نال میں مصطفیٰ دا ہک دفعہ ہتھ تھی پوے ٹچ، او شے ویندی ہے بھا توں، اے تاں دنیا دی بھا ہے، ایکوں جہنم دی بھا تے جو وی پکاویں، اے روٹی پکݨ دا ناں نہ گھنسی۔ سبحان اللہ۔ ہینڈز پاور، ہتھیں دی طاقت۔ سبحان اللہ۔ ملسی کیکوں؟ جیڑھا 50 دفعہ روزانہ درود پڑھسی۔ سبحان اللہ۔ صحابی رسول، اللہ اکبر، میرے آقا دی بارگاہ حاضر تھئن، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ۔ سوہݨا مہربانی فرماؤ ہا، میرے گھر تاں آؤ ہا، تے میرے گھر کجھ نہ کجھ کھاؤ ہا۔ میرے آقا فرمائے، جابر، کلھے آؤں یا رلے آؤں؟ سبحان اللہ۔ سوہݨا جیویں آپ دی مرضی، ساݙی تاں ہوندی ہے چھوٹی جئی عرضی۔ میرے آقا اڳوں ہن، صحابہ پچھوں ہن، کھاݨا تناول فرمائے۔ کھاݨا کھاوݨ توں بعد اپݨے ݙوہائیں ید اللہ آلے ہتھ میرے آقا نے صاف فرمائے۔ حضرت جابر دا فرمان، ٹھردے ہوئے ونڄو قربان۔ فرمائے، جیرھے کپڑے کوں میرے نبی دے ہتھ لڳن، جݙاں دھووݨ دی ضرورت پوندی ہے، کوئی کھار دی ضرورت نہیں پوندی، جلدے ہوئے تندور اچ سٹ ݙینا، میل سڑ ویندی ہے، رومال صاف تھی ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ کیا خیال ہے؟ رومال کوں جو بھا اچ چا سٹوں، او سڑ ویسی یا ٹھر ویسی؟ سڑ ویسی نا۔ بھا لڳ ویسی نا، کیری تھی ویسی۔ وے سڑدے اوہے ہن جیرھے لاوارث ہوون۔ ہاں، بے شک، سبحان اللہ۔ مردے اوہے ہن جیرھے لاوارث ہوون۔ بے شک۔ جیرھے کتے دے ڳل اچ پٹا ہووے، اونکوں بھک ای کوئی نہیں مریندا۔ کیوں؟ اے وارثیں آلا ہے۔ ہیں؟ سبحان اللہ۔ وارثیں آلا ہے۔ سڑدے مردے اوہے ہن جیرھے لاوارث ہوون، جیرھے وارثیں آلے ہن، نہ اتھاں نقصان چیندن تے نہ اڳوں۔ سبحان اللہ۔ جیرھی جنت دا توں ماݨ کریندیں، تیݙی جنت مول نہ وڑسوں۔ جیرھی دوزخ دے ملاں توں ݙراوے ݙیندیں، تیݙی دوزخ مول نہ سڑسوں۔ شالا جنت دوزخ قائم رہوی، اساں دامن یار دا پھڑسوں۔ جے یار فرید چا کرم کیتا۔